استاد ها. ٿڪجي پيا آهيون صفا. ڏاڍا. ساهه نڪري پيو آ. ها. ٿورو ساهي پٽ. ويهه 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 سنڀال پاڻ. ساهه پٽيون پوء سوچون ٿا. استاد جي. هي ڀلا چر چر ڇا ٿو ڪري؟ ڪاٿم؟ ها؟ اڙي ٻيري جا ٻچا ٿي. جائي. الله وڏي ڪم جا ٿي. هاڻي منهنجي ڳالهه ٻڌ. ها. هاڻي تون چڙهه، توکي مٿي ڪيان ٿو تون چڙهه. نه بابا مان نه چڙهندم. منٽ چڙهي ويندين. نه بابا تون چڙهه نه. مان نه چڙهندم تون چڙهه. اڙي تون چڙهه منهنجو واعدو آ مان لاهيندومانء نه. ٺيڪ آ. ها چڙهه تون چڙهه. مٿي ٿي مٿي. چڱي طرح سنڀاري چڙهه. چمپل لاهه. لاهه. کيتي ۾ وجهان چمپل. نه اڙي کيتي ۾ ڪاڏانهن هيڏي رک. چڙهه سنڀار چڱي طرح تي. مٿي مٿي ڪر مٿي ڪر. ها. مٿي چڱي طرح تي ته هٿ وجهه نه. مارائي نه ته ماکي به. ڌڪ لڳو استاد. ماکي به ڌڪ لڳو. مٿي ٿي. چڙهه چڙهه چڙهي وڃ. ها ها. عالي ڪر. يا عالي. منهنجو ڪم به نه ٿي. هٿ وجهه هٿ وجهه. ها اتي اتي اتي. سنڀال پاڻ کي. هاء هاء. مٿي هوا لڳي ٿي. ها. ٿڌي هوا آهي. ٻچا ڏسا آهن. ها ٻچا ويٺا آهن. ها. بي بي دم پٽي پوء وڃجانء. اي با. ها. ککرن جو منارو آ استاد مان کي لاهه جلدي. ها. ککرن جو منارو آ جلدي لاهه. ابوڙي. ڪاڏي وڃان؟ ابوڙي. مان کي لاهه. بي بي. مان مران ٿو. بي ري بي تڪ نه ڪجي ڪردي. ابوڙي. ها. اي آهستي آهستي. لاهه استاد ابوڙي. اڙي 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 اڙي. همت ڪر ڪنهن کي وٺي آ مان مران ٿو. منهنجا هٿ وڃن ٿا. بي بي تڪ نه ڪجي. استاد منهنجا هٿ وڃن ٿا. تو چيو نه وڃي ڳيري جا ٻچا کڻي آ. اڙي مندائي ڪئي مانء ڇا؟ هاڻي ڪنهن کي ڏس. ٻچا ڏسنداسين. ها. پوء آئون سي مان کي لاهه منهنجا هٿ ويا. نه نه قابو قابو. هل هل هل. 10 15 ڄڻا وٺي آ. ها 10 15 ڄڻا وٺي آ وڃ. مٿي مٿي. وڻ کي لوڏو ڏي وڻ کي لوڏو ڏي وڻ کي. بي بي بي. لوڏو ڏي. بي جائين. لوڏو ڏي. پٿر هڻيس پٿر هڻيس. ها بي بي. پٿر هڻيس. بي بي بي. هاڻي هاڻي. ها. ڪري نه. استاد واقعي منهنجو استاد آ مان کي لاٿئي. منهنجي توبه منهنجي زاري هاڻي پنهنجو پاڻ وڃي ٻچا ڏس. منهنجي به پر ڏاڏي کي توبه. اهو حادثو تو وارو ڏٺم نه. هاڻي هلڻ جي ڪر هلڻ جي ڪر. هل. هل هل. ڏي حال احوال، گل ٻوٽن جا ڇڙو واس ٿو وٺي، تنهنجي ڪا مالڪي به ڪريندو يا نه؟ ڀوتار سائين، نازبوئي جو گل، ناريل، ڄمون، هر هڪ گل الڳ الڳ ڪري رکيو آ. ٺهيو ٺهيو خير آ، مان تنهنجي اها خوش آمد هاڻي ڏٺي. ٻيو ته حال احوال ڏي، ڳوٺاڻا يا هي اوڙي پاڙي وارا مون مان مطمئن آهن ۽ ووٽ ڪندا يا بس ائين؟ ڀوتار سائين تون اليڪشن ۾ اٿ ته سهي، ڳوٺ وارا سڀ تو مان مطمئن آهن. ٿڙو تون اليڪشن ۾ اٿين نه هر طرف نعرا لڳي ويندا، بهاول خان زنده باد، بهاول خان زنده باد. ها معنيٰ تنهنجا ڪم سچا آهن ها. ٺيڪ آ ٺيڪ آ، هاڻي ويهه ته توسان هڪڙي صلاح ڪرڻي آ، ويهه. جي ڀوتار جي. استاد جي ڳالهه ٻڌئي؟ ماکي ويٺي آ ماکي. واه واه هٿ ۾ لا. لا لا. لاهيوس. ها. هيڏي. ها. ڳالهه ٻڌ نه ڏينداسين ڪنهن کي به اسان پاڻ کائينداسين. کائينداسين پاڻ طاقت ڪنداسين طاقت. هوشياري هجئي. ها هوشياري. ڏسان نر الائي مادي. مان ڪنهن کي ڏسان هيڏو ها. تون ڏس ڏس جاچ ڪر مان به ڏسان. خيال ڪر متان نر هجئي ڏنگ. پرواهه نه ڪر. لهي ويندي نه. ها تون هاڻي هوشياري وٺ. مان لاهيانس ٿو ٽاري ڀائيندومانء ها. ها. استاد اي برو ماء ماکي کائي ويو استاد اپوڙي تون چيو نه چي وڃي لا ماکي لا کاڌئي نه ماکي ڪن سڄي ويا اک سڄي وئي بولي استاد وري ويو بابا بس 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 ٽوٽن واري ڪهاڙي زور سان تون موڪليو ماکي تون ته طاقت ڪري پيو ماکي وٽ ماکي لا ماکي لا طاقت ڪئي هاڻي مندائي آ ڇا مندائي آ هاڻي وي وي ڪاٿي کائي وئي ٿي پوء ڇا بي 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 ڀئي هاڻي کلجي نه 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 هاڻي مان مان کي به ڪن ۾ هڻ اي کائي اي هاڻي سائين ٺري وئي هاڻي ائين ڪر ها سڀاڻي هاڻي چوري ٻوري جو سوچ پئسا به نه آهن کيدي ۾ ڪا شيء به نه آهي چانهه جي لاء 50 روپيو نه آهي جو هوٽل تي هلي چانهه پيون دعا ڪر اک نه سجي نه نه سجدي. ۽ ڪن به نه سجي جيئن. مان بندوبست ڪري ڇڏيم نه هاڻي توکي ڪجهه به نه ٿيندو. هاڻي هلڻ جي ڪر نه ڪو ڏسي وٺي. ها هل هل. وعليڪم السلام ڇا حال آ ويهو بابا ويهو ويهو ڪيئن اچڻ ٿيو آ بابا خير ته آهي ڪيئن پنڌ پيا آهيو؟ ڀوتار سائين ٻيو سڀ خير انجي ڪري توڏي پنڌ پيا آهيون ۽ ننڍي ڀوتار وڏيون ناجائزيون ڪري ٿو. توهان دلجائي ڪيو بابا اڃا ننڍي رئيس کي ايتري طاقت ڪانهي جو توهان کي لڏائيندو يا توهان کي گهٽ وڌ چوندو اڃا هي بهاول خان جيئرو آهي توهان دلجائي ڪري وڃو هليا باقي جيڪڏهن اهو ننڍي رئيس توهان کي ڪڏهن به ڪجهه چوي ته مون کي ياد ڪري ٻڌائجان. وڃ تون هاڻي هليو. ٺيڪ آ ڀوتار سائين. ٺيڪ آ مهرباني هلو بابا. ڪمدار سچا. آيو بابا آيو آيو. هيڏي آ. ڀوتار سائين خير ته آهي با خير ۾ سڏ ڪئي منهنجا بابا. اڙي تون ڪاٿي ڪاڏي وئين ننڍي رئيس جون مان ناجائزيون ٻڌندو ٿو وتان ڪٿي هئين تون؟ ڀوتار، مان به هيس زمينن تي، پر هاري ناري اڄ مان ڪوئي به زمين تي ڪونه ڏٺو مانء. باقي هي جو توهان کڻي آيو. ڀوتار سائين، ٿي سگهي ٿو ته ننڍو رئيس مان کان اڳ ۾ ڪو هتو گهمي آيو هجي. نه تون ڪمدار سچو ٿي ڪري ۽ هن سان گڏ هارين سان ڇو ٿو وڃين؟ مون کي تنهنجي دانهن ملي آ. بابا سائين، مان هن سان گڏ نه هيس. مان ڪمدار آهيان سچو، ڪم نه ڪندو آهيان ڪچو. معنيٰ تون ڪم ڪچو نه ڪندو آن تڏهن هارين کي ڪٽرائين ٿو هان. ڀوتار سائين مان کي توبهه آ ڀاء باقي توهان وارو ڀاء مون کان چڙهيل اٿو سائين. معنيٰ اهو ايتري منزل ڪري ويو آهي نه هاڻي هارن ڏارن سان تون به مون کي ائين ٿو چوين؟ سائين مان جهڙو توهان جو تهڙو انهن جو، پر منهنجي ڳالهه ٻڌو، ان کي هتان دبئي ڊسچارج ڪري ڇڏيوسين. چڱو ٺيڪ آ، ٺيڪ آ، مان هن کي دبئي ڊسچارج ڪندس. وڃ هاڻي جو هاڻي وڃ ۽ هارن ڏارن جو به سار لهو. ڪنهن کي به ڪا تڪليف اچي ته مون کي ٻڌاء، باقي ان کي مان پاڻ ڏسندس. وڃ هاڻي هل. اڙي هريا هريا هريا. جي بابا. اڙي وڃ هاڻي جو هاڻي هن کي گهلي ٽنگي هتي وٺي آ، ڇو ته بهاول خان ڪنهن جي لاء به برو ناهي سوچيندو آهي، جيڪو سٺو سوچيندو آهي. وڃ وٺي اچيس هتي مان وٽ. مان به آهيان ڪمدار سچو، ڀوتار ڪم نه ڪندو آهيان ڪچو. هل. ادا ڪاڏي ويو هين دڪان تي ته نه هين؟ ادا ويو هيم وڏيري ڏي دانهن کڻي. ادا وڏيري ڏي خير سان ويو هين؟ ڇو ادا توکي خبر ناهي ڇا؟ اڃاڻي ننڍو ريشو ڌمڪي ڏئي ويو ٻني تي. ڇڏ انهن ڳالهين کي ادا، اچ دڪان تي هلون.